السلام علیکم۔ وعلیکم السلام، صبر چے حال ادا؟ خیر مرے، تھا بڑا خوش ہے، خیریت ہیں؟ اللہ ءِ رحمت ہیں۔ ادا آف ہمے بور گندے نوی گیا، مردم زر ضائع بی گیا۔ جی۔ گڑا ہمے آف تھا گند گیا ڈگار شیرا؟ ہاں، ہمیشی مڈ ڈسگاں، ہمے گزیں داریا کو ڈسگاں ہی۔ اچھا۔ او گزیں دار ہے، مثلاً ہمیں آف بنی نسبت، ہمیں ہونا نسبت اور بھی۔ صحیح ہے۔ ہونا فجی آف ہے اور ہمائی کو نسبت نی، گڑا ہمائی کو من ڈسگاں آفا، نی لگا پیدا ہر جے من ڈسگاں۔ یعنی ہنر ہے ترا، ترا ہنر ہے گونے، اللہ تعالیٰ ترا داسا ہما ہنر آف چیک کنے۔ بس اللہ ہر سے رزق دے گئے، ہر شے دے گئے۔ صحیح۔ مار ہمیں خزانہ دا۔ صحیح ہے۔ اور بس ما ہر اندارو گوں، ان گنو شو پدا ما نیاؤں۔ صحیح ہے۔ یا میں واسطہ گاڑی بیار، یا واسطہ چند مردم پڈا کنا۔ کسے آرا فون نہ کت، و ما اسکوٹرا ودی، اسکوٹرا ودی تیلا مدرو۔ صحیح ہے، تو اللہ رضا خاطر یعنی رو گیا۔ خاطر پدا کس دے گئے اسکوٹر تیلے دے گئے، نہ دے گئے، آئیں اللہ رکھ۔ صحیح۔ بالکل۔ چکتر فٹا تک آفا ڈسے تھا؟ 200 فٹا بھی، ہرچی کا بھی، آف کلیئر ڈسے۔ ڈسے۔ نہر ڈسے بدیا۔ بالکل۔ یعنی کہ ادا بور آف بی یا نوی۔ ذمہ داری، ذمہ داری۔ صحیح ہے۔ ہاں، میں خرچہ جو کام کا مردم بھرن وغیرہ۔ صحیح ہے۔ غریب مردم واسطہ با، میں ڈس دو، کئی مردم ڈس نیلا یا لنجے گا، وہ رتاں داں دت مردم۔ سواریا۔ سواریا، ماڑیا، ماڑیا، نوی خیافا۔ صحیح ہے۔ ڈس دو، بور ہم آبی کن۔ بڑزا زین کو تا شدو ہے۔ زین آ شدو کو، او زین آ بڑزا برا، او دیر ہوئے، زین درمیان ہمیں خوردان کھنے لگے، ہم شدو کو، او اللہ تعالیٰ کی ہر انداز ساری دربارہ، او گنڈو یہ ہر جیسے۔ آف ڈس دنتے۔ ہاں، ہاں۔ آف بیت دنتے گڑ؟ بیت دے آف، ہما ڈس تو کل بیت۔ ماشاءاللہ، چند ماشاءاللہ۔ ہمن کے پورا مردم جدا تو 300 فٹ تو دے نوی تھے۔ اچو، دومی شما ڈس دا، 20 فٹ فرق کتا، ادا، ایتے تنگوانی ہے ادا۔ برگڑ کھور کرنی، 20 فٹ فرق کتا، 20 فٹ والا آف بیتا، بور مرسی جدی آبادی ہے ہمیں۔ ماشاءاللہ۔ اس کو ہے نا، ماشاءاللہ۔ اللہ ہی رحمت ہوں، بالکل صحیح ہے ڈساں۔ صحیح ہے۔ دگا درو نہیں۔ ٹھیک ہے، تاں the phone number ڈسنی؟ ہاں، 034، 0 دے 47، او 292۔ ٹھیک ہے، متی پوسٹ کھنا اے ویڈیو آ، گڑا ہمدا نمبر آئے چک لکھنی۔ ہاں، نمبر چک لکھنی۔ ٹھیک ہے، صحیح۔ ٹھیک ہے بھائی۔ مہربانی۔ اوکے، اللہ حافظ۔